السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد. فيديو رقم 7 بارتي 3 من شروحات المادة ديال لا كونتابيليتي ناسيونال الخاصة بالسيمستر 5 اوبسيون ايكونومي اوبسيون ايكونومي اي جيستيون. ان شاء الله في هذا الفيديو هذا غنشرح لكم لي زوبيراسيون ايكونوميك. دونك شنو هما لي زوبيراسيون ايكونوميك؟ العمليات الاقتصادية. Les opérations économiques traduisent les mouvements d'objets économiques soit à l'intérieur du système de l'activité d'un agent institutionnel, soit entre les différents agents. Donc, les opérations économiques هي كتوصف لينا هذاك الموفمون ديال اوبجي ايكونوميك، يعني تحرك ديال واحد لوبجي ايكونوميك، ديبلاسمون دان اوبجي ايكونوميك، سوا بيان سيرفيس، soit revenu, soit financement. Ni des crédits par exemple pour les dettes. Donc, les opérations qui sont le déplacement ou le mouvement de l'objet économique, soit bien service, soit revenu, soit financement par exemple. Le déplacement ديالهم في l'intérieur d'un système de l'activité d'un agent institutionnel، يعني بين نفس الagent institutionnel، يعني مثلا بين les entreprises، بين sociétés quasi sociétés non financières، بين les entreprises. مثلا déplacement ou le mouvement des biens services بين les entreprises، مثلا ديال le revenu بين les entreprises، ou soit entre les différents agents، ou là entre les différents agents مثلا بين les sociétés quasi sociétés non financières ou l'État، les administrations publiques، مثلا بين les ménages ou les institutions financières etc. donc هادو هما les opérations. donc on distingue trois catégories des opérations. كنميزو من ثلاث الانواع ديال les opérations. عندنا les opérations sur les biens services، عملية على السلع والخدمات، les opérations de répartition عملية ديال التوزيع، et les opérations de financement عملية ديال التموين ديال الفينانسمون. دونك غنبداو بالاول هما les opérations sur les biens et services. donc les opérations sur les biens et services elles ont trait à la création et l'utilisation des biens et services. donc هاد العملية ديال البيان سيرفيس كيعالجوا la création الخلق والاستعمال ديال les biens services، يعني الخلق والاستعمال des biens. donc elles ont trait à la création et à l'utilisation des biens et services. elles ont donc هاد les opérations sur les biens et services فيهم كاين عندنا la production، عندنا la consommation intermédiaire، عندنا la consommation finale، عندنا la formation brute de capital fixe l'investissement، عندنا la variation de stock et enfin les échanges avec le reste du monde soit l'importation soit les exportations. donc غنبداو بالاول هما la production الانتاج. La production est l'activité socialement organisée des unités résidentes destinées à créer des biens et services. donc la production هي واحد النشاط اللي كيديروا les unités résidentes، كيديروا هادوك les entreprises par exemple ولا اي حاجه. la production هو واحد النشاط كيديروا les unités économiques. donc هاد النشاط هذا كيؤدي la création des biens et services. donc شنو هو la production؟ la production est la création d'un bien et service، يعني الخلق ديال le bien et service. donc العمليه اللي كتؤدي للخلق ولا la création des biens et services هي la production. دابا غنشوفوا هنايا كيفاش كان ايفاليي لا برودكسيون شي لي ديفيرون اجون، كيفاش كنعطيو قيمه هاد لا برودكسيون ديفيرون اجون باش ندخلوها في لا كونطابيليتي ناسيونال. donc la modalité de valorisation de la production، la modalité de valorisation de production chez les sociétés quasi sociétés non financières. نبداو بسوسيتي quasi sociétés طريقه باش كنيفاليي لا برودكسيون. la méthode la modalité de variation ou la valorisation de la production chez les sociétés quasi sociétés non financières سواء كان ايفاليها بالبري دي مارشي، اول حاجه كان ايفاليها بالبري دي مارشي الثمن بالبري ديال السوق السعر ديال السوق. البري دي مارشي عندنا دو بري دو مارشي، جوج الانواع ديال البري دو مارشي، سوا بار لو بري دي بار دوزين. لو بري دي بار دوزين اش كيساوي لي بري دي بار دوزين؟ لي بري دي بار دوزين هو لا كونسوماسيون انترميديير زائد لا ريمينيراسيون سالاريال زائد الاكسيدون brut d'exploitation زائد l'impôt lié à la production moins la subvention d'exploitation. donc هذه الطريقه باش كتحسب
le prix des parts d'usine. Donc, هذه أول حاجة باش évaluer la production chez les sociétés quasi sociétés non financières. النوع الثاني ديال لي بري دو مارشي هو البري d'acquisition لي بي ا. le prix d'acquisition شنو هو le prix des parts d'usine زائد la marge commerciale. le prix des parts d'usine le prix d'acquisition الثمن ديال الشراء هو هذاك الثمن باش خرج من لوزين يعني البري دي بار دوزين زائد لا مارج كوميرسيال يعني داك الهامش اللي كيزيد هذاك السيد اللي كيبيع لا مارج كوميرسيال. النوع الثاني باش كنيفالي هاد لا برودكسيون شي لي سوسيتي كازي سوسيتي نون فينانسيير هو لو كو دي فاكتور. لو كو دي فاكتور اش كيساوي هو البري دي بار دوزين موان الامبو لي على لا برودكسيون. الامبو لي على لا برودكسيون مثلا بحال هما لي زامبو انديريكت بحال تي في ناقص les subventions d'exploitation. Donc, pour les sociétés, quasi-sociétés non financières commerciales, la production est évaluée par les marges commerciales. Chez les sociétés, quasi-sociétés non financières, la production est évaluée par les marges commerciales. Il y a une marge commerciale qui est le prix des parts, le prix de vente, moins le prix d'achat. Ou là, la marge commerciale qui est le prix d'acquisition, ناقص le prix des parts d'usine. Donc, on va d'abord qui va évaluer la production chez les institutions de crédit, les banques. La production impétée des services bancaires. La production impétée des services bancaires, nous avons l'intérêt et dividendes dressés. L'intérêt et dividendes dressés moins les intérêts et dividendes versés. Donc, les intérêts et dividendes dressés moins les intérêts et dividendes versés. Je vous d'abord comment évaluer la production chez les compagnies d'assurance. La production des compagnies d'assurance, la production كتساوي le PBA moins le ES. Le PBA هو le prime brut accuse. Donc les primes brut accuse يعني donc les primes reçues par les compagnies d'assurance moins les indemnités services versées moins les indemnités versées. Donc هذوك les primes reçues donc les primes اللي كيشدوهم ناقص هذوك les indemnités التعويضات اللي كيعطوا ولا la production des compagnies d'assurance كتساوي البريم اكيز يعني البريم ريسي زائد لو ريفوني دو بلاسمون يعني هذوك لو ريفوني اللي كيحطهم في لي بلاسمون موان لي انديمنيتي فيرسي يعني ديك التعويضات اللي كيعطوا بلس لا فارياسيون دو ريزيرف ماتيماتيك. لا فارياسيون دو ريزيرف ماتيماتيك شنو هو لو ريزيرف ماتيماتيك؟ لو ريزيرف ماتيماتيك sont des fonds placés par les compagnies d'assurance sous forme d'actifs physiques ou financiers en vue de couvrir les risques assurés à long terme. Donc les réserves mathématiques هما هادوك les fonds مثلا دوك الفلوس اللي كيحطوهم لي كومباني داسيرونس داك شي فلوس كيحطوهم الكومباني داسيرونس سواء كيكونوا مثلا فلوس ولا فينونسي مثلا دي زاكسيون ولا دي اوبليغاسيون ولا دي تاتر اكسيتيرا. علاش كنحطوا هاد لو فون هذا ولا هاد الريزيرف علاش كنخلي هاد الريزيرف ماتيماتيك كنخلوه اون في دو كوفرير لي ريسك اسيري ا لون تيرم يعني باش مثلا نخلصوا هادوك لي زانديمنيتي اللي كنعطوا الناس واحد لو ريسك اللي كيجينا من في لافونير. دونك هذه هي الطريقه باش كنيفاليي لي كومباني داسيرونس. دابا نشوفوا كيفاش كنيفاليي لا برودكسيون سي لي ادمينستراسيون بوبليك و لي اي بي اس بي ال انستيتيوشن بريفي سون بيت لوكراتيف. دونك لا برودكسيون كتساوي البرودوي utilisé comme consommation intermédiaire هادوك لي برودوي اللي كيتستعملوا في الكونسوماسيون انترميديير عند هاد لي زادمينستراسيون بوبليك ولا لي اي بي اس بي ال زائد لا سوم دي سالير فيرسي زائد هادوك لي سالير اللي كيخلصوا بهم لي بيرسونيل اللي خدامين. Enfin pour les ménages la production chez les ménages comment évaluer la production chez les ménages soit par la somme des salaires versés au personnel domestique يعني هذيك المجموعه ديال لي سالير اللي كيخلصوا بهم لي بيرسونيل ديميستيك لوكا لان هاد لو ميناج كيكون عندهم دي بيرسونيل خدامين عندهم ولا البرودكسيون كتساوي الكونسوماسيون فينال دي ميناج. دونك هذه الطريقه باش كنيفاليي لا برودكسيون chez les différents agents économiques. دابا غنشوفوا la consommation intermédiaire. La consommation intermédiaire est la valeur des biens autres, les biens du capital fixe et des services marchands consommés dans le processus de production. Les biens utilisés comme consommation intermédiaire disparaissent dans le processus de production. Donc la consommation intermédiaire هي la valeur des biens autres que les biens du capital fixe. يعني des biens
ما دخلش فيهم لي بيان دي كابيتال فيكس بحال لي ماشين اكسيتيرا. دونك سو سون دي بيان و دي سيرفيس اللي هما مارشون يعني كنشريهم بواحد لو بري. هادو كونسومي دون لونتربريز اللي تكونسوما في لا برودكسيون. يعني لا كونسوماسيون انترميديير هي لا فالور ديال لي بيان سيرفيس كي اونتر دون لا بروسيسوس دو برودكسيون. دونك هذه لا كونسوماسيون انترميديير. دونك غنشوفوا دابا هنا عندنا واحد العلاقه كتقولنا ان لا فالور اجوتي بريت كتساوي لا برودكسيون موان لا كونسوماسيون انترميديير. لا فالور اجوتي بريت هي لا برودكسيون موان la consommation intermédiaire. Consommation intermédiaire, il y a la production moins la valeur ajoutée. Donc, comment évaluer la consommation intermédiaire? La consommation intermédiaire est évaluée comme suit. Au prix d'acquisition pour biens et services achetés sur le marché. La consommation intermédiaire pour les biens et services qui sont sur le marché est évaluable par le prix. Maintenant, les matières premières sont évaluables par le prix باش تشراو. Au prix du part d'usine pour les biens et services produits pour compte propre. Et مثلا les entreprises اللي مثلا هذوك لي برودوي ولا لي بيان اللي كيدخلوا في لا كونسوماسيون انترميديير هما اللي كيصنعوهم وكيعاودوهم لنا. دونك باش كيدخلوا القيمه ديالهم هو البري دي بار ديزين. علاش كيفاش كينسبوا البري دي بار ديزين. Pour les sociétés non financières commerciales, la consommation intermédiaire et les biens consommés, les biens et services consommés dans les opérations de distribution, la manutention, le chargement, déchargement. Pour les sociétés non financières commerciales, la consommation intermédiaire شنو هي ديالهم؟ هي هذوك لي بيان سيرفيس اللي كيتكونسومو في لي زوبيراسيون ديستريبيسيون في العمليه ديال التوزيع ديال البيع. بحال مانيتونسيون يعني بحال الترونسبور، الشحن، نقل البضائع، الشارجمون، ديشارجمون اكسيتيرا. La consommation intermédiaire des institutions de crédit égale à la production. La consommation intermédiaire des institutions de crédit il y a la production ديالهم. Donc après on fait la consommation finale. La consommation finale, c'est la valeur utilisée pour la satisfaction directe des besoins individuels, du ménage, aux collectivités, يعني administration publique ou l'administration privée. Donc la consommation finale الاستهلاك النهائي هو القيمة ديال هذوك السلع والخدمات اللي كتستعملوا في الانتاج في الاستهلاك النهائي. يعني la valeur utilisée pour la satisfaction directe d'un besoin. يعني هو القيمة ديال البيان والسيرفيس utilisée pour la satisfaction directe des besoins des ménages ou les besoins des administrations publiques ou l'administration privée. Donc pour les ménages, la consommation finale égale au prix payé pour l'achat des biens et services. La consommation finale pour les ménages est évaluée par le prix d'acquisition et le prix d'achat des biens et services. Maintenant, واحد الميناج consommation finale ديالو كيفاش كتيفاليا بالprix payé pour l'achat des biens et services les consommés. Pour administration publique et administration privée, c'est la valeur des services qu'ils produisent. Donc, les administrations privées ou les administrations publiques, la consommation finale, il y a la valeur des services qu'ils produisent. Il y a une production qui est la consommation finale. D'abord, il faut l'opération suivante, il y a la formation brute de capital fixe, FPCF. La formation brute de capital fixe, c'est la valeur des biens durables acquises par les unités productrices pour l'utilisation d'une durée supérieure à une année dans le processus de production. Donc, la formation brute de capital fixe, هو ما يسمى بالinvestissement ou l'accumulation de capital. La formation brute de capital fixe شنو هو la valeur ديال les biens durables اللي كتشري les unités productrices pour l'utilisation d'une durée supérieure à une année dans le processus de production. هو القيمة ديال هادوك لي بيان اللي كيكونوا مسون دي بيان ديرابل اللي كيبقاو واحد المده اكثر من عام. دونك كتشريهم باش يبقاو عندك اكثر من عام. دونك وكيتستعملوا في البروسيس دو برودكسيون. دونك هو الفورماسيون بري دو كابيتال فيكس يعني الاشا دو كابيتال فيكس. يعني اي ماشين ولا شي حاجه كتعتبروا في كابيتال فيكس. دي بيان ديرابل سون دي كابيتال فيكس. مثلا واحد السوسيتي كاسوسيتي نون فينونس شرات واحد لا ماشين. هاد لا ماشين شراتها. هاد الماشين كتكون ديرابل ثلاثه باش تبقى عندها مده طويله. دونك هذه كتدخل في لا فورماسيون كابيتال فورماسيون بري دو كابيتال فيكس. Donc la formation brute de capital fixe des ménages concerne l'acquisition d'un logement. La formation brute de capital fixe des ménages هي الشراء ديال واحد المسكن. La formation brute de capital fixe évaluée par le prix d'acquisition. Formation brute de capital fixe كنحسبوها بالثمن باش شرينا هاد لي بيان ديرابل. شوفوا دابا la variation de stock. L'opération suivante, la variation de stock.
La variation de stock هو stock final moins stock initial. هادشي معروفة. Les stocks comprennent tous les biens autres que le capital fixe détenus à un moment donné pour les unités productrices. Les stocks هو هادوك القيمة ديال هادوك لي بيان اللي ما دخلش فيهم لي بيان ديغابل. اللي كان بيان ديغابل راه كتسمى فورماسيون بري دو كابيتال فيكس اللي كتملكهم لي زونيتي برودكسيس واحد المده معينه. الستوك ما كيبقاش ديما. باغ كونطخ انا الفورماسيون بري دو كابيتال فيكس كتبقى مده اكثر من عام. هاد لي ستوك كيبقاو مده قليله. لي ستوك مثلا بحال لي ماتيير بروميير لي برودوي فيني هادشي ديجا قريتو في لا كونطابيليتي. دونك لو ستوك سيفالي او بري داكسيسيون. ستوك كيتيفالي بالثمن باش شرينا لي ستوك. دونك لا فارياسيون دو ستوك هو الفرق بين ستوك فينانس وستوك انيسيال. دونك عندنا واحد العلاقه كتقول ان فورماسيون بري دو كابيتال فيكس زائد لا فارياسيون دو ستوك كتساوي فورماسيون بري دو كابيتال اللي هو الانفستيمون بري. بقات لينا اخر اوبيراسيون بالنسبه لي بيان سيرفيس هما لي اوبيراسيون افيك لو ريست دو موند، يعني لي ايشونج افيك لو ريست دو موند. لي ايشونج افيك لو ريست دو موند فيه لي اكسبورتاسيون اكس الصادرات. الصادرات elles comprennent tous les biens et services qui sortent définitivement du territoire économique. يعني هما هادوك السلع والخدمات اللي كيخرجوا بصفه نهائيه من المجال الاقتصادي ديال واحد البلد. يعني مثلا المغرب دوك السلع والخدمات اللي كيخرجوا من المجال الجغرافي ديال المغرب راه كيتسموا اكسبورتاسيون، كيتباعوا للخارج. دونك ليكسبورتاسيون سون ايفاليي باغ لو فوب. لي اكسبورتاسيون كان ايفاليوهم بالفوب، يعني فري اون بيرد، يعني الثمن ديال الشحن، الثمن باش خرجوا من الشحن. دونك هذا هو باش كان ايفاليي هاد لي اكسبورتاسيون. النوع الثاني بالنسبه لي زيشونج افيك لو ريست دو موند، لي زيبوراسيون افيك لو ريست دو موند هما لي زامبورتاسيون ام الواردات. il comprend les biens et services qui rentrent définitivement sur le territoire économique. الواردات هما هادوك السلع والخدمات اللي كيدخلوا المجال الجغرافي ديال واحد البلد، يعني كيدخلوا ليه. مثلا المغرب دوك السلع والخدمات اللي كيدخلوا للمغرب راه كيتسموا واردات. لي زامبورتاسيون سون ايفاليي باغ لا كاف. الواردات كان ايفاليون بلا كاف. لا كاف هو لو كو اسيرونس فري، يعني الكو التكلفه ديال الشراء ديالهم، لاسيرونس التامين والفري تاع الترونسبور كيتزاد سميتو. دونك دابا ساليت هاد لي زوبيراسيون سيغ لي بيان سيرفيس. دونك غنشوفو دابا واحد المعلومه مهمه كتقول لنا بان لي زوبيراسيون سيغ لي بيان سيرفيس سون ريلي انتر ال باغ ليكيليبر باغ ليكواسيون ديكيليبر فوندامونتال سويفون. هاد لي زوبيراسيون سيغ لي بيان سيرفيس كنجمعوهم بواحد لوبيراسيون، بواحد ليكيليبر، واحد ليكريتور تسمى ليكواسيون ديكيليبر فوندامونتال اللي هي البرودكسيون زائد لي زامبورتاسيون كتساوي الكونسوماسيون انترميديير زائد الكونسوماسيون فينال زائد الفورماسيون بري دو كابيتال فيكس زائد لا فارياسيون دو ستوك زائد ليكسبورتاسيون. كاين هاد العلاقه هادي. العلاقه ان شاء الله نخدموا بها من نوصلوا للبارتي براتيك غنخدموا بهاد العلاقه هادي. هذه هي العلاقه ديال لي زوبيراسيون ديال بيان سيرفيس. سي اي هي لا دوموند انتيريور ولا لا كونسوماسيون انترميديير. consommation finale زائد الفورماسيون بريد دو كابيتال فيكس زائد الفورماسيون زائد الفارياسيون دو ستوك زائد الاكسبورتاسيون هو الدوموند فينال. هاد الكونسوماسيون انترميديير زائد الكونسوماسيون فينال زائد الفورماسيون بريد دو كابيتال فيكس زائد الفارياسيون دو ستوك هذه كتسمى لا دوموند انتيريور. هكا كنكتبوا لا دوموند انتيريور و اكس هو لا دوموند اكستيريور. دونك هذا هو. دونك دوموند انتيريور هذا هو، دوموند اكستيريور هو لي زيكسبورتاسيون، دوموند فينال يعني كنحيدوا الكونسوماسيون انترميديير، ودوموند انترميديير هو هذه كونسوماسيون انترميديير. نتمنى انكم فهمتوا هذه الاكسبليكاسيون. ان شاء الله في الفيديو المقبل غنكمل لكم لي زوبيراسيون اللي بقاو، لي زوبيراسيون دو ريبارتيسيون اي لي زوبيراسيون دو فينانسيير.